بلوچستان ءِ زیر زمین ذخائر ءِ ہزانہ ءَ چہ مالا مالیں صوبہ یے۔ ادا چین ءِ اشتراک ءَ چہ سیندک ءِ جاہ ءَ گوستگیں 23 سال ءَ چہ تانبہ ءِ کانکنی برجاہ ایں۔ ضلع چاگی ءِ دمگ سیندک ءِ تہا چین ءِ کمپنی ءَ کام مواد ءِ کارج کنگ ءَ چہ 99.87 درسد تانبہ ءِ حصول ءِ بندوبست کنگ بوتگ۔ ایس I F C ءِ ترجیحی شعبہانی تہا ہوار اے منصوبگ پاکستان ءِ تاریخ ءِ تہا اولی منصوبگ ایں۔ ادا کام مال جوڑ کنگ ءُ مصنوعات ءَ بدل کنگ باں۔ چینی ماہرینانی ردا سیندک ءَ چہ گوستگیں 23 سال ءَ 40 لکھ ہزار ٹن تانبہ کشگ بوتگ اَنت، چوشکہ اے جاہ ءَ گیش 3 لکھ ٹن تانبہ ءِ ذخائر موجود اَنت، دگہ 15 سال ءِ تہا کشگ باں۔ رپورٹ ءِ ردا سیندک ءِ تہا کمپنی ءَ یک ہائی اسکولے ہم جوڑ کتگ ءُ نودربراناں مپت تعلیم دئیگ بیت۔ رپورٹ ءِ تہا اے ہم گوشگ بوتگ، کارپوریٹ سماجی ذمہ واری ءِ ردا کمپنی دمگی لوگاناں پکائیں لوگ ہم جوڑ کنگ ءَ ایں ءُ اشاناں سالانہ راشن ہم مپت ءَ داں۔ ایس I F C ءِ آسراتی ءِ سبب ءَ اے منصوبگ ءِ کارکردگی گیش گہتر بوتگ۔ اے کمپنی ءَ دمگی وشحالی ءِ کوشست ہم گیش کتگ اَنت۔ وش نیوز، اسلام آباد۔